ڇا مسئلو آ؟ اقبال بڙدي ڪير آ؟ ڪٿي ڪٿان جو ڊي ايس پي آ؟ اڇا ڪڏهن شادي ڪئي ائين؟ هاڻي ڇا ٿو چئي؟ هاڻي توهان کي نڪاح نامو نٿو ڏئي؟ اڇا. گهر وارن کي به چيو مان تنهنجي والد صاحب کي ڪيسن مان ٻڌرائڻو انهن کي سڀني کي. ٻار هن ٻه ضايع ڪرايا. ٻه ٻار ضايع ڪري ڇڏيا. هاڻي توهان ڇا ٿا چاهيو؟ انصاف کپي اسان کي. هاڻي ڌمڪيون ٿو ڏي؟ ها ڌمڪيون سڀني کي ٿو ڏي مٽ مائٽ کي منهنجي گهر وارن کي. هاڻي توهان ڪٿي رهندا آهيو؟